السلام علیکم جناب، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے گوگا شیر یوٹیوب چینل۔ ٻیا سݨاؤ سئیں، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ، اساں وی ٹھیک ہیں۔ تہاݙی دعا ہووݨی چاہیدی ہے کہ اساں وی ٹھیک ہیں۔ ساݙی دعا ہوسی کہ انشاءاللہ تساں وی ٹھیک ہوسو اللہ دے فضل و کرم نال۔ ٻیا سݨاؤ سئیں، ڳالھ اے ہے کہ اڄ کرینے ولاگ شروع۔ رات اڄ کرینے ولاگ شروع۔ کل میں اتھاؤں گھروں نکلیاں، موٹر سائیکل تے 2 کلومیٹر ڳیاں، 2 کلومیٹر ڳیاں سبزی گھنݨ۔ او دکان قدرتاً بند ہئی پئی۔ جیلے دکان بند ہئی، سبزی گھنݨ واسطے ڳیاں، دکان بند ہئی پئی، اتھوں میں واپسی آ ڳیاں۔ میں واپسی آ ڳیاں، میں کہ یار ایویں کروں، شہر والے پاسے منہ کر ونڄوں، شہر والے پاسے کتھائیں منہ کر ونڄوں تے اتھوں گھنوں۔ شہر ڳیاں میں سبزی گھنݨ، اتھوں گھنے، پیسے ہن میݙے کول پورے پورے۔ پیسے ہن میݙے کول پورے پورے، اتنے کہ میں چاتی ودا ہامی کہ جیڑھے میݙے اپݨے کم آنے ہن۔ تے سبزی وغیرہ گھنݨی ہے یا پٹرول وغیرہ، 100 روپے دا میں پٹرول سٹوائے، 200 روپے میں سبزی دا چاتی ودا ہم۔ پیسے ہن پورے پورے 300۔ 300 روپے میں چاتی ودا ہم، اتھوں کنے میں ڳیاں او کرݨ، اوندا ناں کیا ہے پیا، سبزی گھدی ہے۔ سبزی جیلے گھن کے ہٹیاں، موٹر سائیکل تے ٻیٹھاں، موٹر سائیکل کک ماری ہے، اݙے ݙٹھے، سٹارٹ کیتی، سامݨے کوئی کار آئی پئی، اوں کوں کراس کرݨ دی کوشش کیتی، اڳوں ݙٹھے ہک بندہ کھڑا ہئی اتھے ملݨ والا ہئی۔ انہیں جیویں سڄے اشارہ ݙتے، میکوں مجبوراً رکݨا پئے ڳئے، واقف کار بندہ ہئی پیا۔ تے جیویں انہیں میکوں روکے، میں اونویں رک ڳیاں۔ جیویں میں اتھاں رکیاں، اتھاں میں ونڄ کے رکیاں، تے میں اتھاں ونڄ کے رکیاں، میں تلے لتھاں، اونکوں سلام دعا کیتی ہے، سلام دعا کر کے وی ملے شلے ہیں، جیویں ہوندی ہے، ملے ہیں۔ میں اونکوں آکھے کوئی چاہ پاݨی، آکھے اللہ ٻہوں ݙیوے، خوش رکھے۔ ہݨ پچھ تاں میں وی گھدا ہئی تے پیسے میݙے کول وی تاں کائنا ہن، پیسے میݙے کول وی تاں کائنا ہئی تے پچھ تاں میں گھدا ہئی۔ چلو میں آکھیا اللہ خیر کرے۔ اوں آکھے سئیں اللہ ٻہوں ݙیوے، بڑی مہربانی۔ او بھائی جان، پیسے نہ ہوون، نہ پچھا کرو کہیں کولوں۔ پھس پھسا تھی سڳدے۔ پیسے نہ ہوون، کہیں کولوں نہ پچھا۔ پیسہ جیب وچ ہووے، جیندے کولوں مرضی پچھا، لیکن پیسہ ہووݨا لازمی ہے۔ تے پیسہ لازمی رکھیا کرو۔ اوں توں بعد اوکوں ملے، اڳاں پچھے چاہ پاݨی پچھے، انہیں آکھیا سئیں کائنا، اللہ خوش رکھے، بڑی مہربانی، تساں ساکوں ٹائم ݙتے 2 منٹ۔ چلو چپ کر کے اڳاں اتھوں انہاں کوں آکھیا ساکوں اجازت ݙیسو۔ 5، 10 منٹ کھڑے، 5، 10 منٹ کھڑے، ڳالھ شالھ کریندے رہ ڳئے۔ اوکوں آکھیا، اساں آکھیا چلو ساکوں ݙیسو اجازتاں تے اللہ حافظ۔ او آہدے ہاں ٹھیک ہے، ونڄو، کوئی مسئلہ کائنی۔ او ول وی روکݨ پئے ڳئے کہ 1، 2 منٹ رک، گپ شپ لڳی پئی ہے۔ میں آکھیا یار بس ٹائم تھوڑا ہے، سبزی گھدی ودے گھر پہنچݨی ہے، سبزی گھدی ودے گھر پہنچݨی ہے، سبزی ݙے کے تے ول جیویں ہوسی بھئی مقصد اونویں کریسوں، جیویں ہوسی مقصد اونویں کریسوں۔ جیڑھے ویلے سبزی دی ڳالھ تھئی ہے تاں میں اوکوں آہدا پیا، میں آکھیا یار ݙے گھن، خیال کریں، ٹائم میݙے کول تھوڑا تھوڑا ہے۔ آکھے کائنا، سبزی 2 منٹ رک، میں ول ونڄے پیا، سبزی ݙیوݨی ہے۔ میں آکھے ٹائم تھیندا پیا سبزی بݨاوݨ دا، تے تساں مہربانی کرو۔ تے انہیں کیا کم کیتے، ساکوں جناب اجازت ݙے ݙتی۔ اساں اوندے کولوں ہک قدم، ہک قدم اساں اوندے کولوں اڳاں پٹے، میݙے پیر اچ ہئی سینڈل، سینڈل پئی ہے ترٹ، سینڈل ترٹ پئی ہے۔ ہݨ میݙے کول اتنے پیسے کائنا ہن کہ میں سینڈل بݨواواں ہا، اور اتنے وی کائنا ہن جیڑھے میں کوئی ڳالھ کر سڳدا ہامی۔ میں پریشان کہ یار کیا تھیسی، اے کیا تھی ڳئے۔ آخر خیر سامݨے اتھوں کنے کجھ سفر ایویں آسرا کر کے موٹر سائیکل تے ٻیٹھاں، موٹر سائیکل تے ٻہہ کے میں جتی ایویں گزارا، کک ماری، کک مار کے میں موٹر سائیکل تے ڳیاں۔ میں اتھاں جتی والے کول ڳیاں، میں آکھیا یار میکوں جتی بݨا ݙے، جتی بݨا ݙے میکوں، پیسے جیڑھے ہن، جتی بݨا ݙے میکوں، پیسے جیڑھے ہن میاں ول تیکوں ݙے ݙیسوں۔ او پہلے میکوں ایویں ݙیہدے ایویں۔ میں آکھیا آہدے کیا تھی ڳیا؟ میاں جتی بݨا ݙے، ول کر گھنسوں۔ جتی ترٹ پئی ہے، پیسے بٹوا گھر بھل ڳیاں۔ ہݨ ناں دا کیتے میں بٹوے دا کہ بٹوا میں بھل ڳیاں گھر، حالانکہ جیب وچ پیسے کائنا ہن، جیب وچ پیسے کائنا ہن۔ جیلے جیب وچ پیسے کائنا ہن، سمجھ نہیں آئی۔ چلو بھائی، انہیں میکوں خیر جتی تاں بݨا ݙتی۔ او بھائی جان، ایہا ڳالھ میں تہاکوں سمجھیندا پیاں، دماغ وچ ٻلھاؤ ذرا۔ ایہا ڳالھ میں تہاکوں ݙسیندا پیاں بھئی جیب دے وچ پیسے نہ ہوون، گھروں نہ ٹریا، یا اگر گھروں ٹریا کوئی سوچ سمجھ کے ٹریا، پیسہ جیب وچ ہووے تاں ٹریا۔ یا ول ٹرو کوئی ٻئے نال جیندے کول پیسے ہن پئے، پیسے جیندے کول ہن پئے، اوندے نال ٹرو تاکہ ول وی گزارا تھی ویسی۔ ہݨ پیسے نہ میݙے کول، کیا پتہ ہݨ پرلا آیا کھڑا، او کنگلا ہا یا اوندے کول ہئی، ہݨ او میݙے ملݨ والا، میں اوکوں کیویں آکھ سڳداں، بھائی جان، پیسے ݙیوائے، جتی گھنݨی ہے، پیسے ݙیوائے، جتی گھنݨی ہے، 200، 200 ݙیوائے، جتی گھنݨی ہے۔ بھائی جان، ایویں کائنی ہوندا، پیسہ جیب وچ ہووے، سفر کرو، پیسہ نہ ہووے، سفر نہ کرو۔ ساݙی دعا ہے پئی، انشاءاللہ ساݙا اڄ توں بعد، تہاکوں آکھیا تھی ڳیا، میرے نال سین گزرے، میرے نال سین گزرے، تہاݙے نال نہ گزرے۔ میرے نال سین گزرے، تہاݙے نال نہ گزرے، لیکن ساݙی تاں ایہا کوشش ہے پئی کہ میاں مہربانی ہوسی، تساں ایں ڳالھ کوں دماغ وچ لیسو کہ نفع نقصان تھی ویندے رہندن۔ پیسہ جیب وچ ہووے، سفر کرو، نہ ہووے، نہ کرو۔ جیویں میݙا سینڈل ٹٹ ڳئے تاں چلو ڄاݨݨ والا ہا، میکوں بݨا ݙتے، اگر نہ ہوندا، او کیویں بݨا ݙیوے ہا؟ مہربانی۔ اے ڳالھ دماغ وچ ٻلہاؤ۔ بہرحال، آئندہ واسطے گھروں بغیر پیسے دے ٹرݨا کائنی، بغیر پیسے دے کائنی۔ ٹھیک ہے، ساکوں ݙیسو اجازتاں۔ گوگا۔